يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2021-يىل 4-ئاينىڭ 18-كۈنى. يۇقىرىقى لېكسىيىمىزنىڭ داۋامى، ۋەتەنداش. بۇ يەردە شۇنداق دېدۇق، تۈركچىلىك، پانتۈركىزم دېگەن ئىدىيەلەر، شەرقىي تۈركىستانچىلىق دېگەن ئىدىيەلەر 20-ئەسىرنىڭ 10-، 20-يىللىرىدا ئوتتۇرا ئاسىيا ئارقىلىق قەشقەر ۋادىسىغا يېتىپ كەلدى، ۋەتەنداشلار. بۇ ئىزملارنى چۈشىنىدىغان ئادەملەر قانچىلىك؟ شۇ ۋاقىتتا قەشقەر ۋىلايىتى يا قەشقەرنى مەركەز قىلغان ھالدا ئۇيغۇرىستاندا پانتۈركىزم دېگەن ئىدىيەنى چۈشىنىدىغان، جەدىدىزم دېگەن ئىدىيەنى چۈشىنىدىغان ئادەملەر قانچىلىك؟ ھازىر شۇ دەۋرلەرنىڭ زىيالىيلىرىنى، يەنىكى دىنىي زىيالىيلارنى، دىنىي ئۆلىمالارنى ھازىر ئۇيغۇرلار ئارىسىدا ئىسلاھاتچى دەپ قارايدىغان پىكىرلەر بار، ۋەتەنداشلىرىم. ئىسلاھاتچىلىق دېگەن نېمە؟ جەدىدىزم ياكى يېڭىلاش دەيسىز، يېڭىلاش دەيسىز، ئۇيغۇر زىيالىيلىرى، شۇ ۋاقىتتا دىنىي زىيالىيلىرى نېمىنى يېڭىلىماقچى؟ قايسى يېڭىلاش ھەرىكىتىنى ئېلىپ باردى؟ مەسىلەن، يېڭىلاش ھەرىكىتى دېگەن نېمە؟ شۇ ۋاقىتتىكى جەمئىيەت ئۈچۈن ئېيتقاندا، يېڭىلاش ھەرىكىتى دېگەن نېمە زادى، قانداق ھەرىكەت؟ ئەۋۋەل بۇ مەسىلىلەرنى ئوچۇق تاپشۇرۇپ، شۇ مەسىلىلەرگە، شۇ ئىدىيەلەرگە ۋەكىللىك قىلالايدىغان ئادەملەرنى شۇ جەمئىيەتتىن، شۇ تارىختىن ئىزدەپ تېپىپ، مانا ما كىشى بىزگە ئىسلاھاتچى ئىدى دەيمىز. تۈركىيەدە ئوتتۇرىغا چىققان پانتۈركىزم، نېمە، تاتارىستاندا ئوتتۇرىغا چىققان پانتۈركىزم، جەدىدىزمنى مىڭ تەسلىكتە جاپا-مۇشەققەتتە ئوتتۇرا ئاسىياغا ئېلىپ كىرسە، ئۇنى ئاڭلىۋېلىپ، ئۇنىڭ نەزەرىي ئاساسىنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەي تۇرۇپ، ئۇنىڭ قارىغۇلارچە ئەگىشىپ، تۆت-بەش جۈملە سۆزنى قىلىپ قويغان بىلەنلا ئىسلاھاتچى ياكى جەدىدچى بولمايدۇ، ۋەتەندىشىم. ھەرگىز ئۇنداق بولمايدۇ. بۇ تەھلىل، تەتقىقات بىلەن باشلاڭ، كىتاب تەتقىق قىلىشنى، يېزىشنى. شۇ ۋاقىتلا ئاندىن كىشىنى ۋە ئۆزىڭىزنىمۇ قايىل قىلالايسىز، ۋەتەنداشلىرىم. شۇ ۋاقىتتا جەدىدىزم قەشقەرگە كەپتۇ، ئۇنىڭ مەنىسى، ئەگەر تۈركىزم بولىدىغان بولسا، پانتۈركىزم بولىدىغان بولسا، 20-يىللار ئېسىڭىزدە بولسۇن، 21، 22، 23-يىللاردا ئوسمانلى تۈركلىرى ھاكىمىيىتى، سىياسىي ھاكىمىيىتى ئورۇن بوشاتتى. ياش تۈركىيەگە ئورۇن بوشاتتى. شۇ ئورۇن بوشاتقان مەزگىلدىن باشلاپلا خەلقئارا چوڭ دۆلەتلەر، مەسىلەن، نېمە دەيمىز، ھازىرقى تىل بىلەن ئېيتقاندا، جاھانگىر دۆلەتلەر تۈركىيەگە بېسىم ئىشلىتىپ تۇرۇۋاتقان شارائىتتا، پانتۈركىزم ئىدىيىسى ئوسمانلى بىلەن بىللە تارىخقا ئايلاندى، ۋەتەنداش. 20-، 21-يىللاردا ئوسمانلى بىلەن بىللە پانتۈركىزم تارىخقا ئايلاندى. بۈگۈن سىز ئۇنىڭغا ۋارىسلىق قىلىمەن دەپ قورسىقىڭىزدا ساۋادىڭىزنىڭ تايىنى يوق. ھە دېسە، بۇ يولغا كىرىۋالسىڭىز، يەنە سىز شۇ ۋاقىتتا پانتۈركىزم غەرب دۇنياسىدا ياۋروپا تەرەپتە، مەسىلەن، ئوسمانلى ياۋروپا تەرەپتە قانداق رول ئوينىغانلىقىنى تارىخىي يوسۇندا بىلىپ يەتسىڭىز، بىزنىڭ بۇ توغرىدىكى بىلىملىرىمىز كەمچىل، ۋەتەنداشلار، ئىنتايىن كەمچىل. چۈنكى ئۇيغۇرىستاندا دەرسخانىلاردا تۈركىيە دېگەن دۆلەتنىڭ تارىخى يوق. خىتاي ھېچقاچان بۇ تارىخنى كىرگۈزگەن ئەمەس. ئوقۇتۇشقا كىرگۈزگەن ئەمەس. شۇڭا سىز شۇنى دەيمىزكى، ۋەتەندىشىم، ھازىرقى دەۋردە بىزگە تۈركىزمچىلىك، تۈركىستانچىلىق ئەمەس. ئۆزىڭىزنى تونۇڭ. ئۆزىڭىزنى تونۇشنىڭ يولى ئۇيغۇر. ئۆزىڭىزنى تونۇڭ. ئۆزىڭىزنى تونۇشنىڭ رولى، يولى ئۇيغۇرىزم. مەن ئۇيغۇر. ئەمدى سىز مەن ئۇيغۇر دەپ مەيدىڭىزگە ئۇرۇپ، ئورنىڭىزدىن دەس تۇرۇڭ. سىزنىڭ قېرىنداشلىرىڭىز، ئېتنىكداشلىرىڭىز ئوتتۇرا ئاسىيادا قازاقمەن دەپ ئورنىدىن تۇردى. ئۆزبەكمەن دەپ ئورنىدىن تۇردى. قىرغىزمەن دەپ ئورنىدىن تۇردى. موڭغۇلمەن دەپ ئورنىدىن تۇردى. تاجىكمەن دەپ ئورنىدىن تۇردى. ئازارمەن دەپ ئورنىدىن تۇردى. كۆردىڭىزمۇ؟ سىزگىچۇ؟ سىزگە كىم قويۇپتۇ تۈركچىلىكنى، شەرقىي تۈركىستانچىلىقنى؟ شۇڭا ئورنىڭىزدىن دەس تۇرۇڭ، مەيدىڭىزگە ئۇرۇڭ، مەن ئۇيغۇرمەن دەپ ئورنىڭىزدا دەس تۇرۇڭ. شۇ ۋاقىتلا بىز ئامېرىكىدا باشلانغان، ئامېرىكىدا خەلقئارالاشقان ئۇيغۇر دەۋاسى، ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇق دەۋاسىنى ئانىڭدىن كېيىن ناھايىتى سۈپەتلىك ھالدا بىر دەۋرنىڭ، بىر سىياسىي دەۋرنىڭ ياكى ئۇيغۇرلارنىڭ مۇشۇ قېتىم ئېيتقاندا تۆتىنچى قېتىم ئويغىنىشى ئۆتكەن دېدىمغۇ، تۆتىنچى قېتىملىق ئويغىنىش دەۋرىگە ئېلىپ كىرەلەيمىز، ۋەتەندىشىم. چۈشەندىڭىزمۇ؟ سىز خۇلاسىلاپ بېقىڭ. مۇشۇ جەرياندىكى دەۋا ئىشلىرى ھەممە نەرسە بىر خۇلاسە قىلىپ بېقىڭ، ۋەتەندىشىم. ئىنچىكىلىك بىلەن تەپەككۇر قىلىپ بېقىڭ، ۋەتەندىشىم. شۇ ۋاقتىدا بىز ئاندىن دەۋا قىلىمىز، دەۋا ئاچتۇق دېيەلەيمىز. قايسى بىرسىدە كاززاپلىق قىلىپ، دەۋا دېگەن سۆز تۈرك تىلىدىن ئۇيغۇر تىلىغا كىرگەن. دېمەك، تۈرك تىلىدىن ئۇيغۇر تىلىغا كىردى. بۇ يەردە نېمە پەرق بارمۇ، يوقمۇ؟ سەن دەسلەپتە تۈرك دەيسەن، ئۇيغۇردا تۈرك دەيسەن. يەنە دەۋا دېگەن سۆز تۈرك تىلىدىن ئۇيغۇر تىلىغا كىردى. دېمەك، تۈرك تىلى، دەۋا يەنە تۈرك تىلىغا كىردى. نېمە دېگەن مەنتىقىلەر بۇ؟ بۇ ماقالە، بۇ خەۋەر ئەركىن ئاسىيا رادىيوسىدا ئۆتكەن يىلى 4-ئاينىڭ 7-كۈنى ئېلان قىلىنغان ئىدى. مەن شۇنىڭغا مۇناسىۋەتلىك شۇ ۋاقتىدا، 4-ئاينىڭ 20-كۈنىدە دەۋا، ئۇيغۇر دەۋاسىنىڭ ۋاشىنگتوندا دۆلەت مەجلىسىدە باشلانغانلىقى توغرىسىدا لېكسىيە سۆزلىگەن ئىدىم. بۈگۈن مانا ئەمدى 21-يىللىقىنى خاتىرىلەپ، بۇ لېكسىيەنى سۆزلىدىم. بۇنىڭ داۋامىنى ئاللا خالىسا، 4-ئاينىڭ 20-كۈنى يەنە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.